ٹیلنٹانی قدر کنگی انت۔ تمپ ءِ نودربرانی تہا ٹیلنٹانی ہچ کمی نیست۔ گورنمنٹ ڈگری کالج تمپ ءَ دو روچی سائنس اینڈ آرٹ ایگزیبیشن پروگرام ءِ توکا جنکیں نودربراں بار زرتگ کہ آہاں وتی پینٹنگ کہ آہانی تہا بلوچی میرج ہال، پولوشن لوگ، بلوچی کلچر لوگ، کوہنیں ماڈل بلوچی، دستکاری بلوچی، اللہ پاک ءِ نام، ڈولداریں لوگ، سائنسی ماڈل، کرونا وائرس ماڈل، نوکیں بلڈنگ و دگہ بازینے ہوار بوتگ۔ اے پروگرام ءِ توکا ادیب عندلیب گچکی، گورنمنٹ گرلز ہائی اسکول ءِ ہیڈ مسٹرس شاری بلوچ و پرنسپل فدا احمد و مفتی ارشاد ءَ گونڈوان ءَ نقد انعام و شیلڈ داتگ۔ اولی نقد انعام جویریہ الہی بخش، دومی ماناز الہی بخش و سیمی انعام شمع واحد ءَ دیگ بوتگ۔ نودربراں و میڈم عندلیب ءَ گوں وش نیوز ءَ گوشت۔ گوشگ لوٹاں کہ تمپ ڈگری کالج ءَ یک سائنسی و آرٹس ایگزیبیشن ایر کتگ کہ ایشی توکا بے کساس مئے ہما فیمیل اسٹوڈنٹاں ہم بار زرتگ۔ چونی واقعی کالج بوائز کالج ای، ادا فیمیل تو زانے کہ تمپ ءِ توکا تحصیل تمپ ءَ فیمیل کالج نیست چوتی۔ پدا ہم ادا گونڈو جنک وانگا ہاں۔ گڑا ایشاں انچو کہ ایدگہ بازیں چیزانی توکا اشانی کنٹریبیوشن است۔ گڑا ایشاں ادا ہم وتی پروگرام چیز پروگرامانی توکا ہم حصہ زرتگے۔ و ما باز وش ایں چیز ءِ سرا کہ مرچی مئے تمپ ءِ توکا جنک ہم انچو دیما اتکگاں کہ آیاں وتی ماڈل وت اڈ کتگاں۔ نہ صرف ماڈل اڈ نوکیں طریقہ اڈ کتگاں، بلکہ ماڈلان توکا بلوچی کلچر ہوں اڈ، تو ہرچ ماڈلے بچار تئی توکا بلوچی کلچر ہم شو بوگا۔ من سک باز وش بوتاں۔ Thank you madam. یعنی او ای ما ای مقصد بنائیتگ کہ یعنی کہ انوگیں زمانگ توکا ما ہمے چاریں کہ سائنس و ٹیکنالوجی چون ترقی کتگ و دیما روگانے۔ جیسا کہ ما ای لوگ، ای بلڈنگ کو ودگی لوگ کمپیئر بکنیں، ما گندیں کہ ودی زمانگ لوگ چون کسان، یعنی کہ کوہنیں بوتگاں و ودی زمانگ لوگ مردم آیانی زندگی یک کاپرے چیر گوازیتگ۔ من جوڑ کتگ کہ انڈسٹری ءَ چہ چنچو پولوشن در کیت، جیسے کہ ادا چہ پولوشن در آیگ ءَ، ایئر پولوشن ای، نوائز پولوشن ای، واٹر پولوشن ای اور لینڈ پولوشن ای۔ ادا ایشی ءَ چہ مراد ہمیشی کہ یک انڈسٹری ءَ چہ انچو پولوشن در کیت، گڑا مئے ملک ءَ ہزاری انڈسٹری ہستیں، آیاں چہ انچو پولوشن در کیت اور مئے ملک چنچو اثر زورگا انت چہ ایشاں چہ۔ صرف مئے انوائرمنٹ نہ، بلکہ ما وت زورگا ایں چنچو پولوشن، بلکہ ما وت چنچو پولوشن ایٹماسفیئر یلہ دیگا ایں، مئے قصور ایں کہ ما اے وڑی انڈسٹری بنائینتگ اور اے پیمی پولوشن جوڑ کتگ، اے نیچرل نہ ہاں، بلکہ مین میڈ ایں۔ کڈکی اڈ کتگ، بلوچی کلچر ءِ کڈک ءُ لوگ ءَ ہمے بارہ ءَ چیز گوشگ لوٹاں۔ مرچی باندا ما سائنس دور اتکا، ما بلوچی کلچر چیز بیار کتگ، ما بلوچ مارا لوٹی وتی کلچر ءِ چیزاں گار مکنیں۔ مئے معاشرہ لوگا بلوچی سور یک بلوچی ہاؤس یا بلوچی نظام، مارکیٹ بلوچی پیش داشتگاں، بلوچی لوگانی دپا پاک پاک پیش داشتگ، بلوچی سور، بلوچی بانور سالوکی وڑ ما معاشرہ ہمے پیش داشتگ کہ ما پنچ روچی محنت کتگ، کلچر بلوچی معاشرہ ہمے اے بنائینتگ، چو کوشش کتگ کہ پیش داریں کہ معاشرہ سور اے وڑ، اے وڑ ما تو مئے بلوچ پیرکانی دورا دگہ وڑ کتگ، بلے فی الحال انوگیں دورا اے وڑ بس۔ زانگ بہ بیت کہ تمپ ڈگری کالج ءَ اولی رندیں کہ سائنس اینڈ آرٹ ایگزیبیشن پروگرامی بوتگ۔ عکس کش ءِ ہواری ءَ مسلم یعقوب، وش نیوز، تمپ۔ تریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔